بسم الله الرحمن الرحيم. يقتر سون أعرابي نو وده النبي عليه الصلاة والسلام متى سلمنا أن تقبله لإسلام يميشلون هلو لما أدرك تزجاجي عند زمچا نبر زمچاو غا تساتفه بزمچاو دل قدناچو صحابوچو رضي الله عنهم جميعا مركو يزو تملسو يا مركو كففل لاي نبي صلى الله عليه وسلم لزيه أعرابيم لزيه يقتر سو يدرشاون አዘጋጁለት ይህንን ሲያይ ለማን ነው ብሎ ጠየቀ ይህማ ላንተ ነው ተባለ ይህንን ገኒማ ምርኮ ይዞ ወደ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሄደ ምንድነው ይሄ አላቸው قسمته لك ላንተ ድርሻህን ከፍየልህ ነው አሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አላቸው ولكن ما على هذا اتبعتك يا رسول الله صلى الله عليه وسلم لذي بيك وعد لما أنتني تكتلك على شوفني صلى الله عليه وسلم أنت الله ملك تنياهو لذي بيجنك وعد لم يتكتلك ولكني اتبعتك أني يتكتلك أن أرمى بسهم ها هنا وأشار إلى رقبته ودع أنقته يا ملاكته እዚህ ላይ በጦር እንድወጋ ነው እኮ አንተን የተከተልኩ ባንተ በአላህ መንገድ ላይ በሚደረግ ትግል ላይ አንገቴ ላይ ጦር ሊሰካ ነው እኮ ወዳንተ አንተን የተከተልኩ فاموت فادخل الجنه በዛም ሸሂድ ሆኜ ጀነት ልገባ ይሄንኑ ለይቼ ነው የተከተልኩ እንጂ ይሄንን ምርኮ ፈልጌ እኮ አይደለም አላቸው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ان تصدق الله يصدقك قالت اونتك هنا يهم يمر اللهن يمر كهونه ينيتكو ይህንን አላህ እውን ያደርግልሃል ይህንን አሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዛ በኋላ ሌላ ማዕረካ ውስጥ ይሳተፍና በሌላ ጊዜ ይሄው ሰው እንዳለው ሸሂድ ሆኖ ይመጣል አንገቱ ላይ ነው የተወጋው ሸሂድ ሆኖ ይመጣል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም هو አሉ ይህ እሱ ነው እንዴ አሉ نعم يا رسول الله أوسنو سلواتشو صدق الله فصدقه الله اللهم أونت على اللهم أونت علو اللهم يتمنيون هذا الرجلت ينيون كوسط يعسبون نجر هذا الرجلت علونا النبي صلى الله عليه وسلم راساتشو كفنوا النبي صلى الله عليه وسلم كبروتنا النبي صلى الله عليه وسلم هن دعاء درجوا اللهم هذا عبدك خرج مهاجرا في سبيلك جتاي هوي يباريا بانت من الله